ወይታ ይባርክ ኩላትና ወንጌል ሉቃስ ምዕራፍ 10 ተንከሪና ላህ መስገን እግዚአብሔር ለማዓልቲ ዛሬ በእናይ አሜን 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 ከዛረበኩም እግዚአብሔር አም ሹር እግዚአብሔር ከን ዛሬ በእና ማለት አሜን አሜን ሃሌሉያ እግዚአብሔር ስለ ተዛረ በእን አይን አና ዛሬ በእናይ ማለት አሜን አሜን ሉቃስ ምዕራፍ 10 ካፕተን 38 ተንዘለቃል ከነንብቢና እግዚአብሔር ቃል ከምዚ ይድብል ኦኬ ከሐዱ ከለው ድማ ኮነንሱ ናብሃንቲ አዲ አተወ ማርታ ስማ ሰበይት ሐንት ሰበይት ኸአ አቤታ ተቀበለቶ እስከ ተቀበለቶ ብሎ ማርያም ትባል ሐንቲ ሐብት ድማ ነበረታ ንሳ ኸአ ዘረቡ ኽትሰምዕ አጥቃ እግሪ ኢየሱስ ተቀሚጣ ነበረት ዘረቡ ኽትሰምዕ እስከ ብሎ አቤታ ተቀሚጣ ነይራ አጥግሪ ኢየሱስ ተቀሚጣ ነይራ ማርታ ግና ብብዙህ ምግልጋል ብብዙህ እስከ ብሎ ምግልጋል አይኮነ ተጸሊ ብብዙህ ብብዙህ ምግልጋል ትጽዕር ይብለና ነ እግዚአብሔር ቃል ነበረት ደው ይላሃ ጎይታይ ይላተን ኢየሱስ ሀብተይ ሀዲጋትኒ በይኔ ከግልግልዶ ግደይ ብልካኒ ሰባት ብጣዕሚ ዝግደስ ጎይታ ኹም ኢላቶ ግደይ ብልካኒ ኢኻ እምበኣርከ ክድግፈኒ ንገራ በለቶ ኢየሱስ ድማ ማርታ ማርታ ብብዙሕ ነገር ትጭነቐን ትጉህን ኣለኺ እስከ ብብዙሕ ነገር ብሎ እቲ ዘድሊ ግና ሓደ ጥራይ እዩ ሃሌሉያ እቲ ዘድሊ ግና እንታይ እዩ ሓደ ጥራይ እዩ ኢሉ ጎይታ ማርያም ሲ ካብኣ ዘይውሰድ ፅቡቕ ገደ እንታይ ገይራ ኣላ ሓርያ ኣላ እስከዚ ሓርየ ዘለኹ ሕርት ፅቡቕ ሕርት እዩ ሉ በሳዓዚ ኣብ እግሪ ጎይታ ካፍ ምባለይ ዝበለፀ ምርጫ እዩ ኣሜን ኣሜን ሃሌሉያ ምላኽ መስገን እቲ ዘድሊ እንታይ ኢሉ ኢየሱስ ሓደ ጥራይ እዩ ብማዓልቲ ኣብዚ ኣይና ክንዛረ ማለት ሓደ ጥራይ እቲ ዘድሊ ኢየሱስ ክርስቶስ ማርያም ዮሴፍ ማርያም እዚኣ ሓብቲ ማርታ እያ ሓብቲ ማርታ ሓብቲ ኣልኣዛር ማለት እዩ ኣደ ኢየሱስ ኣይኮነትን እዚኣ ማለት እዩ ኣብ መፅሓፍ ቅዱስና ከባቢ 6 ዝኾና ማርያማት ኣለዋ ብዙሓት ማርያም እየን ዘለዋ ማለት እዩ ኣምላኽ መስገን ማርያም ኣደ ኢየሱስ ኣላ ማርያም ኣግደላዊት ኣላ ብዙሓት ኣለዋ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ እዞም ሰባ እዚኣቶም ኣብ ቢታንያ ትበሃል ከተማ እዮም ዝቕመጡ ካብ ኢየሩሳሌም እሸ ውፅእ ኢልካ ብፍላይ ኣብቲ ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ናይ መወዳታ ኣጋ ኣገልግሎቱ ክዛዝም ክብል ከሎ ደጋጊሙ ዝኣቶ ዝነበረ ቤት እንዳ ማርታ እንዳ ማርያም እንዳ ኣልኣዛር ቤት እዩ ነይሩ ብዙሕ ግዜ ኣብ ኢየሩሳሌም ክምህር ክውዕል ከሎ ውፅእ ኢሉ ኣብ ቢታንያ እንታይ ዝበሃል የዕርፍ ከም ዝነበረ ክምለስ ከሎ ቢታንያ ይሓልፍ ከም ዝነበረ በቃ ቁርሲ እንተደልዩ ምሳሓ እንተደልዩ ድራ እንተደልዩ በቲ ገዛ እዩ ዝሓልፍ ማለት እዩ የሱስ ሰብ ይፈቱ እዩ ኣሜን የሱስ ጋሻ ኮይኑ ገዛካ ክመፅእ ደሊ ይሰደልካ ጋሻ ማለት እዩ ስኻ ከዓ ትቕበሎ ኣሜን ኣሜን ንመቕባል ጋሻ እንታይ ገብሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ተቀዳድም ኢሉ ሎም ዳሞ ኢየሱስ ኣብ ዝፋን ኮፍ ኢሉ እዩ ዘሎ ሕጅሱ ግን ይሰደልካ ማለት እዩ ትንዓኻትኩም ዝቕበል ንመን ዝቕበል ኢሉ ንዓይ ዝቕበል የሱስ ዝሰደልካ ሰብ ትቅበል ከለካ እንታይ ትቕበል ከም ዘለካ ጥራይ ክትፈልጥ ኣለካ ንብር ኣምላኽ መስገን የሱስ ኩሉ ሻዕ በፅሓካ ደሊ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ እዛ ሰብ እዚኣ ናብ ቤታ ተቐቢላቶ ማርታ እያ ሕጂ ከም ሓንቲ ሚስትረስ ወይ ድማ ከም ናይቲ ገዛ ዋና ተጠቂሳ ዘላ ናብ ቤታ ኢሉ ናብ ቤተን ኣይበለን ወይ ድማ ናብ ቤቶም ኣይበለን ናብ ቤታ ስለዚ ምናልባሽ እውን ዓባይ ሓብቶም ክትከውን ትኽእል እያ ማለት እዩ ሓላፍነት ናይቲ ቤት ዝወሰደ ሰብ ክትከውን ትኽእል እያ ታጌራቶም ናብ ቤታ ተቐቢላቶ ንየሱስ ተቐቢላ ሕጂ ንየሱስ ዘድልዮ ምናልባሽ የሱስ እውን በይኑ ከም ዝነበረ ይመስለንን ክኸዱ ከለዉ ስለ ዝብል ምስ ደቀ መዛሙርቲ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ብዙሓት ሰባት እያ ተቐቢላ ዘላ ክትሰርሕ ኣለዋ ኣጋያሽ ተቐቢልካ ኣብ ገዛኻ ስኢልካ ብከምኡ ዝበሃል ነገር የለን ማለት እዩ ኣሜን ኣሜን ኣጋያሽ ድሕሪ ተቐቢልካ ክተእንግዶም ይደለካ ኣይኮነ እንዲ ምሽ ስለዚ ሰብ እዚኣ ተቐቢላቶም እስካ ሓንቲ ነገር ክነግረኩም ሕጂ መልእክተኛ እንተዝለኣኽ ናባኹምሞኒ ተተቕበሉ ነቲ መልእክተኛ ነቲ መልእክተኛ ተቐቢልኩም ከዓኒ ኣብሊዕኹም ኣስትኹም ኣጉስዕኹም ንዓብልኪድ እንኳዕ ድሃን መፅኻ እንኳዕ በላዕኻ እንኳዕ ፀጊብካ ዶዎ በቃ ቴንኪዩ ኢልካ ክተትብልዎ እቲ ሒዝዎ ዝመፀ መልእኽቲ ከዓኒ እንታይ ተቐበልኩምዎ እንተዝኸይድ ማለት እዩ ከመይ ይስማዓኩም ከምኡ ዝገብር ሰብ መቸም የለን ኣይኮነ እንዲ መልእክተኛ ተላያኸይ መፅሉ ክናባኻ ኢልካ ሲ ክቡር መልእክተኛ ክቡር ጋሻ ንዓኢልካ ኣኽቢርካ ኩሉ ዘድሊ እንግዶት ጌይርካሉ በነቲ መልእኽትካ እንታይ እንድሕር ዘይበልከስ ምናልባሽ ልኡ ሓሊቦ ተቐቢልካ ተዘይኮንካስ ግድን መልእኽቲ ክትቅበል ኣለካ ሓቀይ እንዲ ምሽ ማርታ ከምኡ ዓይነት ነገር ኣትያ ማለት እዩ ንየሱስ ተቐቢላቶ ዘድልዮ ዘበለ ነገር ኩሉ ተማልኣሉላ ግን የሱስ ሒዝዎ ዝመፀ መልእኽቲ ኣይተቐበለትን ኣይኣስተባሃለትን ንዑ ዝኸውን ግዜ ኣይነበራ ስለዚ የሱስ ክርስቶስ ኣብ መወዳእታ ዝዘድሊ ሓደ ነገር እዩ ክብል ጀሚሩ ማለት እዩ የሱስ ክርስቶስ ንናይ ማርታ ዕዮ ከቋናፅም ኢሉ ተዛርቦ ዘረባ ኣይኮነን ኣክቸዋሊ ብዛዕባ ማርታ ብዙሕ ግዜ ብዙሕ እዩ ዝረብ ማለት እዩ
ولا بزكوا على بيت خرسان بزيح يتزرب حدا بيت أملاه هل خلق زور سمن حتى رأي مارثا عنده يدخل قلنا من بحال مالتي زعبو خنزار بينا قسينا خموس يعني لا خمس كان سلسة أملاه خمس كان ملقتي تقبل كان ملقتي إني تقبل كان ملقتي أنت زي تقبل كان ترقوم يقولون مالتي أما صاحب كرسنا بزحت يسوع كرسوس كان ملقتي إني تقبل أمه قال لي آتهم أنت لا ينتهي ملقتي تقبل أمه قال لي آتهم كأ نيوسوس ترى كمل أختينيا تقبل أمه خمجاش تقبل أمه إنجيدهم سيدهم قال لي آتهم كأ نعونة مل أختينيا نمل أختون كأ نتيجة أمه كابتهم أما صاحب كرسنا نيوسوس كرسوس كمل أختينيا تقبل أمه مل أختوها عن زوسر الصلاة زكيوس علينا ويتابع ركاجه من قاله زكيوس علوا زكيوس نيوسوس كرسوس نبيته تقبلوه من هاتو يوسوس كرسوس مصر عيو نيوسوس كريو ايدلين ايرو حاتير سبعين يرو لنا مصحف كرسوس لازبتا يوسوس حال فلا مقد قدمو عبساق لها خمز ديبه او خوين خان نيوسوس كريو خمز فتنة ايوس كرسوس قناب عبسيحو زكيوس يرو يفلتو ينسو نخلاتنا يدفلتنا ميشا امين امين بسمك هيفلتا كامالت سلازم زكيوس يرو انا لو معت بيت كهو علي قباني من عورن يرو عمل خمسكن واريدو حقيو حزواتي نبيته وزحاتهم هاي مرتين ياتها تام دحات ياتني أخو علاقتي وتباهي لبزح حين يثنيرو إيه كرسوس جناز قبل زفلت يا قدس نسو ده زكيوس جزاتي مالك ده عماتي ده تجاوي دحات ياتني ياز وصرسب بتمني هاي مرت ملك عمالتي أو عاتي مالتي سلذي زكيوس نيسوس كرسوس تقبلو أنجيلو نعندك أمزامورتون أبلعو أستيو ده حنا يمزع بزعما هي وات نفت زيد اللي خير جميرو مالتي سلذي يسوس كأني بزعما مدحان بزعما ود سب كدحن كم زغبو مدحان كم زدليو سب بزي ناي مدحان منقد يطفو خمز خونه ميهرو لفت غزاب رغص يسوع كرسوس ابزعاتو بيت كاي مهارق الاملاح كاي نغرا ايوصني نيرو مخنياتو علامه يسوع نيرو نزي اي زمصحون زوصحون يبل نيرو مالك املاح مسجد سلازل ما ناب قال عدتاتن كتماتاتن كا خيده وانجيل منكس املاح كنغر ها يغبعني يبل نيرو مالك املاح مسجد سلازي يسوع بلي عسات يسئلي زوصحون يقني ليلو زمصو زغبر املاح امين امين يمصمو يزاره بكا نحن سمعها يلوطك املاح مسجد اغيابير نبيتكم مصي ملواط يغبر لكم امين امين نسو زارو ونغر استبه لكم هللويا نهيوتكم كاو ملقتي حسكم سي هيوتكم 180 ديجري 180 ديجري يتغير يسوع تزاربو هيوت يغير يسوع نحن تزاربو هيوتك تغير يا املاح مسجد لذلك زكيوس علينا معرف 10 ساعات لنا لوقاس مالتي تصار 10 امودات حسبخنا ز جميرو مالتي بقى انا حتياتني حسبه سلاذ خاب حتياتك منلس يزدلي عمي زاكو زاكبكو بزحاتلني نتم زعمزكو اربعه عصخ حس ندخاتات فرق غنزبه يهبيلو تزاريبو بقى تنازيزو يسوع كرسوس كاني ودا ابراهيمي خا لو معات نزابي زي عمد حنكون لا اله املاح مسجد ني يسوع كرسوس تقبلوا نملقتو تقبلوا مدحان زره بسموهانو ارغاغيصلو خيدو غيتا يبارك قالو همو يسوع نزل اخو ملقتني استقبل حق قرنيلوس قالنا مالتي لبيتروس استقبله زغن مكان قرنيلوس بمجد مصيوم غريميات بلنا انا مالتي وذو كل مجد مصيوم زي لعبول نبلع عن السونا يبلوم كبويت اسال اكو مقال كنسمع بتطعم حررت علينا سلازي بقى تزارو بليس مايكروفون يبوم اتو ويلم نتملق تخسب كو جميرم املاح مسجد سلازي كون لغنا نتملق تنيا تقبلهم نتملق تخا سلازي تقبلوا غنا سبكتو خي ود خلو امين دو خي بلم كل املاح مسجد اغزابير منفس ابت بيتتي ورد لنا نا اغزابير قال بل حدش قنقا ويما بلسان مخزاربو جمروا يبلنا لنا اغزابير قال هوتم تلويتو املاح مسجد تحزن كن يسوع كريستوس كلش عم تشم داسه تعدي مزخي نيرو ما ندير خدهم يزغبر نيرو سمون فريساو غنا حدا معني يسوع عديمو كعزه ودلي خي عديمو مس عدمو يريو كي تحصب يبلع تي عين السبي زغله من يبلو مات يا حمي لحركو من داغو خلوها سطاكي اكلك انت امن زرا سبيت خا امزيا مزيا بقى نبي ابو غريوس كوينا تبكي تنازز ساتر دي والو انت ملقت خمس زلو زخاني كلا اتازل النبي مسيلنا عديم نمر لك النبي يكون نقول جميل نبي انت زخو سن ذات تنفو دلا سبيت حاتياتني امو كباير حق مبلاني يرن بركاي مغير قبل اخو الجميل مالك سمون فريساوي نيسوس عديمو ابلعو استيو ملت خي تقبله قفانيو نكسارا تقبل بهالزي كاوز غدده خاني مصحفوس نغرنا خلو ايهداويان يسوع كريستوس زبزحو مالتي ناملها باي هبلون لو مالو باولوس زبزحو تا غيرو مبلنا مصحف قدوس نابتو مناتو مصه تو مناتو غنا تا يغبرون اي تقبلون بلنا املاح مسجد سلازي تقبلوا ها نتوس حيزو مز مدحان هو ذل عالم قبلوا اي كانوا نتمس قبلوا زبلوا بسمو زعم نغنا ولد املاح خونو مسل هاوم يبلنا اغزابير قال املاح مسجد ني املاح فطور موخان حدا نغري ولد املاح موخان كان حدا نغري املاح مسجد اغزابير نا كل عالم املاح يو نايتوم سقبلوا غن ناي بينو ابوي
አሜን አሜን እግዚአብሔር ንስተወሰኑ አቦዝሆው ንሁሉ ይኮነን ሰማይት ነብር አቦና ይልካን ስለጸላሃ ሆማ አይኮነን ማለት ነተም ሰዓበልዋ አቦ ይኸውን ናይ ኩሉ ፍጥረት ግን አምላክ ሐላፍነታዊ ንሁሉ ፍጥረት የምብሮይ ነዚ ፈጠሮ ንእንስሳ ካይተረፈ ይረህረህ ነነው የለና መጽሐፍ ቅዱስ ከነግረና ማለት አምላክ መስገን ስለዚህ እግዚአብሔር መስገን ነዚ መልእክተኛ እዚ እዛ ሰበይት እዚ አና ቤታ ተቀበላቶ መቀባላ በጣም ይደስ ብለካይ ተቀበላቶ ጥራኪ አክላካ ኢየሱስ ይሕጉሰ ይዝባሃል ነገር አንሕ ጅለ ማንታም ይረስ በሐስዩ ራብዚ ድስቲ ፋርኒሎ ገለገለ አሃኺ በገለ ግን ግዜ ከይወዘልኩም ይለ ገዲፈይ ማለት ቢዚያኔራ ኢየሱስ ይሕጉሰ ትብሎ ነገር በጣም ይትገብር ኔራ ማለት ምክንያቱ ብብዝህ ምግልጋልያ ትሽገር ኔራ ወይማ ትጽዕር ኔራ ብለና መጽሐፍ ቅዱስ እንበር ምግልጋላ ይኮነን ኢየሱስ ክርስቶስ ካብ ኢየሱስ ክርስቶስ ክትርሐቅ ገይርዋ ግን ብዝሒ ነይርዎ ዓቐን ዝሓለፈ ነይሩ መጠን ኣይነበሮን ናይ ማርታ ናይ ማርታ ነገር ብኣንጻሩ ሓብታ ማርያም ከዓኒ ብጣዕሚ እያ ትገርመካ ኣይመስለኒ ማርያም ከምዚ ገሌና ነቲ ጥቕስ ብጌጋ ወሲድና ማለት ፈፂምና ዘይነትን ክፍ ድኾ ነገር ደይንሰርሕ ኣነ ቓል ኣምላኽ ሰማዕ ኣለኹ ዓይነት ኢና ክሳይ ንገብር ከምኡ ኣይመስለኒ ኢየሱስ በቲ ቤት ከም ዝሓልፍ ኩሉ ሻዕ ስለ ትፈልጥ ሲ ኣቐዲማ ተዳልያ ዝፀንሐ ሰብያት ምስሊ መንፈሳዊ ሰብያ መንፈሳዊ ሰብ ብኩሉ ሻዕ ድልው ዝኸውን እስከ ድልው ይበሉ ብሓደ ጎኒ መንፈሳውነት ዝበሃል የለን በልዎ ከዓ ብኩሉ ኢኻ መንፈሳውነት ብኩሉ እዩ ኣሜን ኣሜን ብናይ ቤት ዕዮ መንፈሳዊ ኢኻ ትኸውን ብናይ ቤተ ክርስቲያን ዕዮ መንፈሳዊ ኢኻ ትኸውን ብናይ ሓዳርካ መንፈሳዊ ኢኻ ትኸውን ብናይ ስራሕካ መንፈሳዊ ኢኻ ትኸውን ኣብቲ መንፈሳዊ ኣብቲ ሓደን ከዓ ካልቕ ትኸውን ኣይትኽእልኒ ኢኻ ማለት እዩ ኣሜን ኣሜን ድሕና ይብሓቀ መንፈሳዊ ሰብ ኮንካ ሂወትካ ንድሕር ተለዊጡ ብኩሉ ኢኻ መንፈሳዊ ትኾን ብኩሉ ዙርያ ናይ ሂወትካ ተራእኻ ሲ እዚ መንፈሳዊ ሰብ ኢኻ ትበሃል ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ ዘረቡ ክትሰምዕ ኣብ እግሪ የሱስ ተቐሚጣ ኣብለና መፅሓፍ ቅዱስ ነገረና ከሎ የሱስ በዓሉ እንታይ ኢሉሎ ኣብቲ ኣነ ሕያዋይ ጓሳይ እንዳበለ ክዛረብ ከሎ ኣባጊዐይ እንታይ ገብራ ኢሉ ድምፀይ ቃለይ ሰምዓሉ ድምፀይ ከዓ እንታይ ገብራ ኢሉ የለልያ ኢሉ ኣምላኽ መስገን ስለዚ በጊዕ ዘበለት ድምፂ ዋና ወይ ድማ ድምፂ ጓሳኣ ስሚዓ ተለልያ ድማ ንሕና ከዓኒ ከም መጓሰ ኣምላኽ ከም ኣባጊዕ ጎይታና የሱስ ክርስቶስ ከምኡ ንዕኡ ቃሉ ክንሰምዕ ይደልየና እዩ ማለት እዩ ኣብቲ ቃሉ ኢና ድምፂ ነስተብል መቸም መቸም ሎሚ ቃል ኣምላኽ ብብዙሕ መንገዲ እዩ ዝጥቀስ ማለት እዩ ስለዚ ናይ ብሓቂ መንፈስ እግዚኣብሔር ድመተ ቃል ንዛረብ ዘሎ ወይ ካልእ ድዩ ሰብ ድዩ ዝዛረብ ዘሎ ሓሳብ ሰብ ድዩ ዝረብ ዘሎ ግን ከትለሊ ትኽእል ኢኻ ማለት እዩ ኣብኡ ዘሎ እቲ መለላይ ዝብል ሓሳብ ማለት እዩ ኣምላኽ መስገን ኣብ እግሪ የሱስ ክትቅመጥ እንድሕር ደይ መረፅካ ኣብ እግርካ ኢኻ ጠይልካ ደለካ ማለት እዩ ኣብ እግርካ ንድሕር ጠይልካ ከዓኒ እንዚኣ ኢኻ ማለት እዩ ኣብ እግሪ የሱስ ምቕማጥ ምርጫ እዩ ክንመርፅ ኣለና ዘይወሰድ ግደ ሓርያ ኢሉ ካብኣ ዘይወሰድ ግደ እንታይ ገይራ ሓርያ ስኢሉ ዝዋሃበካ ነገር ኣይኮነን ስለዚ ኣምላኽ መስገን ኣብ እግሪ ጎይታ ምቕማጥ ኣገዳሲ እዩ እቲ ዘገድስካ ንሱ እዩ እቲ ሓደ ነገር ተባሂሉ ዘሎ እቲ ሓደ ጥራይ ተባሂሉ ዘሎ ከዓ ንሱ ኣምላኽ መስግን ካብኻ ዘይውሰድ ናይ እግዚኣብሔር ቃል ኣብ ልብኻ ክሓድር የሱስ ክርስቶስ ቆልዓ ከሎ ኣትሒዙ ንሕነ ዝተፈል ኮይና መፅሓፍ ቅዱስና ማለት እዩ ወዲ 12 ዓመት ከሎ ኣብቲ ቤተ መቅደስ ኣትዩስ ምስቶም ሊቃውንቲ እንታይ ገብር ነበር እዩ ዝብለና ቃል ኣምላኽ ይከራኸር ነበሮ ሞኒ ብዘረቡ ከዓኒ የስደምሞም እዩ ነይሩ እንታይ ኢሎሞ እዚ ቆልዓ ዘይወድመን እዩ ክንዲዚ ዝዛረብ ፀንሕ ኢሎም ምርምስ ጀመረ ክንዲዚ ጥበብ ካበይ ተዋሂብዎ ሰብ እዚ ካብ ኣፉ ዘረባ ፀጋ ዝልውጥ ስልጣን ከም ዘለዎ እዩ ዝምህሮም ነይሩ ከምቶም መምሃራኖም ኣይኮነን እዩ ናይ እግዚኣብሔር ቃል ማለት እዩ የሱስ ክርስቶስ ካብ ንእሽትነቱ ጀሚሩ ብቓል እግዚኣብሔር ዝተጠቕጠቕ ሰብ እዩ ነይሩ ኣሜን ኣሜን እስከ ናይ እግዚኣብሔር ቃል በሉ እቲ ቀንዲሱ እዩ በሉ የሱስ ክርስቶስ ቤት ትምህርቲ ኣይከደን ኢሎሞ ፈሪሳውያን ዘይተማሃረ ክንሱ ማለት ኣትሊስት ሰብ ተማሂሩ ክበሃል ትኮይኑ ብእግሮም ክሓልፍ ኣለዎ ከምቲ ጳውሎስ በሎ ኣብ እግሪ ገማልኤል ብዛዕባ ሃይማኖት ዛርብ ሰብቲ ኮይኑ ብፍላይ ኣብ መን ክቕመጣ ኣሎ ኣብ እግሪ ፈሪሳውያን ክቕመጣ ኣሎ ሓደ መዓልቲ ኮፍ ኢሉ ክመሃር ኣሎ ስለዚ ኣይፈልጥዎን እዮም ኣብቲ ናቶም ቤት ትምህርቲ ኣይተመዝገበን ኣይረኣይዎን ስቱደንት ኣይነበረን ኣብ ተማሃር ኣይነበረን እዩ ሰብ ኣበይ ተማሂርዎ ክብሉ ጀሚሮም ኣብ ገዝኡ ተማሂሩ እስከብ ገዛ ሃይኻ ትምሃር በሎ ኣብ ገዛ ሃይኻ ትምሃር በሎ ኣብ ቸርች መፅኢኻ ማርያም ክትከውን ኣይትፈትን በሎ ኣብ ቸርች መፅኢኻ ነ ማርታ ይከውን እኒ ትብል በሎ በሎ ወንደጅም ታንኩም ዳ ኣብ ገዛኻ ኢኻ ትምሃር ኣሜን ኣሜን ኣብዚ
ኣለኺና ንመፅእ። ስለዚ ኣብዚ ንገላገል ኢና ንሓድሕድና ሓደ ሰብ ነዚ መፅ እንተ ዘይዕሪልና መፅና ጠጠምጠም ኢና ክንብል ኣይኮነ ዲ። ስለዚ ትንሰርሐ ሰብ ማርታ ገለይ ንብሎኒ ኢና ማለት እዩ ወይታ ይባረኽካ ኢና ንብሎ ኣምላኽ መስከን ኣሜን ኣሜን። ንሱ ኣብዚ መፅ ድኣ ማርታ ይኹን እምበር ኣብ ገዝኡ ማርያም ኮይኑ ንድሕር ፀኒሑ ፅቡቕ እዩ ማለት እዩ። ኣብ ገዝኡ ንድሕር ኣብ እግሪ ጎይታ ኮፍ ኢሉ ነይሩ ኮይኑ መፅኡ እዚ ማርታ እንተኾነ ፅቡቕ እዩ ንዓና ይጠቕመና ማለት እዩ። ንዕ ኮነ ንጥቃወም ደሎ ጎይታ ማለት እዩ ኣሜን ኣሜን። ዘንባዕ ቢልና ንወስ ዘና ተቓል ኣምላኽ ከምቲ ጥዑይ ገና ክንወስ ዘለና የሱስ ክርስቶስ ካብ ንእሽ በቓል እግዚኣብሔር ዝተመልአ ሰብ ስለ ዝነበረ በቲ ግዜ ፈተንኡ መፅሓፍ ቅዱስ ይክጠቅስ ጀሚሩ ነቲ ኣብ ውሽጡ ዝተመልኦ ናይ እግዚኣብሔር ቃል ንዑ ከውፅእ ጀሚሩ ናይ እግዚኣብሔር ቃል ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ዝበልሕ ኢሉ ካብ ኣፉ እንታይ ዝብሎ ኣብ ራእይ ዮሃንስ ዋላ ምሽ ሓዊ ኢልዎ ምሽ ዝወፅእ ብኡ ገይር ከዓ ይበልዖም ይብላና ናይ እግዚኣብሔር ቃል ማለት። ስለዚ የሱስ ክርስቶስ ነዚ ቃል እዚ ኣብ ውሽጢ እትይዎ ስለ ዝነበረ በቲ ናይ ፈተንኡ ግዜ ቃል እዩ ክመዝዝ ጀሚሩ ሰይፊ ናይ መንፈስ ሰይፊ ክመዝዝ ጀሚሩ ማለት እዩ። ብኡ እንዳመዘዘ እዩ ካበይ ጠቂሱዎ ካብ ዘዳግም ምዕራፍ 8 ይጠቂሱ ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ንደቂ እስራኤል ቃሉ ዝሕዙ እንተኮይኖም ንቃል ዝምሃሩ እንተኮይኖም ኣብ እግሪ ሙሴ ኮፍ ኢሎም ቃል ዝቕበሉ እንተኮይኖም ክፍትኖም ደልዩ ንቃል ኣምላኽ ካዓ ሰሚዖም ዝገብሩ እንተኮይኖም ክፍትኖም ደልዩ ኣብ በረኻ ኣጥሚይዎም ብለና ኣዋሪድዎም ብለና ኣስኢንዎም ብለና ማለት እዩ። ምዕራፍ 8 ናይቲ ናይ 40 ዓመት ናይ በረኻ ጉዕዞ ሳማራይዝ ገይሩ እግዚኣብሔር ጠቕሊሉ ክነግሮም ክደሊ ከለኹም ኢልዎ ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ኣብ መደበረ 40 ዓመት ዝመርሓካ ክዳንካ ኣብ ዝባንካ ኣይበለየን እግርኻ ኣይሓበጠን ሳእንካ ከምኡ ኣይበለየን ግን እግዚኣብሔር ኣምላኽካ ዘዋደደካ ዘጥሜካ ዘስኣነካ ኣብ ልብኻ ዘሎ እንታይ ምዃኑ ምእንቲ ክፈልጥ ኢሉ ኢሉ። ስለዚ ነዚ የሱስ ክርስቶስ ካብ ዝወሲዱ ሰብ ካብ ኣፍ ኣምላኽ ብዝወፅእ ኩሉ ቃል እምበር ብእንጌራ ጥራይ ኣይነብርን ኢሉ እስካ ይንበርን ይበልዎ። እንጌራ ንግዜኡ ጥራይ ዘንብረካ እንጌራ ንስጋ እዩ። ስጋን ደምን ድማ መንግስቲ ኣምላኽ ኣይወርስ እዩ። ብላዕ ፅቡቕ ብላዕ ግን እሱ ኣይኮነ መወዳእታ ናይ ዓለም ኣሜን ኣሜን። ናይ ህይወት ጎል ምብላዕ ኣይኮነን ምስባሕ እውን ኣይኮነን ፅቡቕ መሲልካ ምርኣይ እውን ኣይኮነን። እሱ እንድሕር ኮይኑ ከምቲ በቃ ግራቱ ዝቐደወሉ ሰብኣይ ሞኒ ብዛዕባ ናይ ነፍሱ መፅእ ዘይሓሰበ የሱስ ክርስቶስ በቃ ነብሰይ ብልዒ ፅገቢ ከምድላይ ክድሕር ሕጂ ኩሉ ነገር ኣለ ክብል ጀሚሩ ኣንተ ዓሻ ኢልዎ ሎማዓልኒያ ነብስሃት ወሰድካ ባ ንመንዳእ ኮኑ ዝኽሉ ኢልዎ እቲ ቆፋኡ ክተርፍ ማለት እዩ። እታ ነብስኻ ትውሰድ ናብ ሲኦላ ከምኡ ኢልዎ ጎይታ ናይ ዕሽነት ህይወት እዩ ማለት እዩ። ኣምላኽ መስገን ንክልትኡ ግን ኣመዛዚን ካብ ምንባር ግን ኣምላኽ መስገን ብልህነት እዩ እግዚኣብሔር ይመስገን ኣሜን ኣሜን። ስለዚ የሱስ ክርስቶስ ካብ ኣፍ ኣምላኽ ብዝወፅእ ክሉ ቃል ሰብ ብሂወ ዝነብር ኢሉ ንዲያብሎስ እንታይ ገይርዎ ስዒርዎ ኣብቲ ግዜ ፈተና ማለት እዩ። ብቓል ገይሩ እዩ ስዒርዎ ክደፈና ስከ ኣነ ወዲ ኣምላኽ ንዓኻ ክርኢ ኢለ ከዓኒ ከምዚ ከምዚ ዝገብር ኣይኮንኩን ገለ መለ ይኮነን ኢልዎ ናቱ ዘረባ ይመለሰሉን ብዙሕ ግዜ ንድሕር ቃል ኣምላኽ ደብል ቃል ናትካ ኢኻ ትምልስ ቃል ኣምላኽ ንድሕር ኣለካ ግን ንሱ እዩ ዝምልስ ኣሜን ኣሜን። መንፈስ ኣቦና እዩ ኣባና ኮይኑ ዝዛርብን ይብለና ናይ እግዚኣብሔር ቃል መንፈስ እግዚኣብሔር ነዚ ቃል ዝፀሓፈ ንሱ እዩ። ንቅዱሳን ሰባት ደሪኹ ዘፀሓፎም ንሱ እዩ። ንሱ ከዓ እዩ ካብ ውሽጢ እንዳመዘዘ ዘዛርበካ ማለት እዩ። ኣምላኽ መስገን ስንድሕር ኮይኑ ከዓ እዩ ከዓ መንፈሳውነት ዝበሃል ነገር ዝመፅእ ማለት እዩ። ኣምላኽ መስገን ስለዚ መፅሓፍ ቅዱስ ንመክረና ከሎ ቅዳይ ጴጥሮስ ካብ ምዕራፍ 2 ከም ኢልና ኣሎ ከምቶም ሕጂ ዝተወልዱ ነቲ ሕዋስ ዘይብሉ መንፈሳዊ ፀባ እንታይ ግበርዎ ይብለና ባሃግዎ ብዛዕባ ቃል ኣምላኽ ይዛረበና ማለት እዩ። ሸውሃት ክህልወና ከም ዘለዎ ይነግረና ኣምላኽ መስገን። ሃዋርያ ጳውሎስ ንጢሞቴዎስ ክመክረ ከሎ ንስኻ ካብ ቁልዕነትካ ኣትሒዝካ በተን ቅዱሳን ፅሑፋት ንምድሓን ልቢ ምጋ ኢኻ ኢልዎ ማለት እዩ። ስለዚ ካብ እንመን ከም ተምሃርካ ፈሊጥካ በቲ ዝተምሃርካ ዝተረዳእካ እንታይ ግበር ኢልዎ ፅናዕ ክብሎ ከሎ የርእየና ማለት እዩ። እቲ ናይ ኣምላኽ ሰብ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ዘበለ ኩሉ ፅሑፍ ብኡ ተማሂሩ ቅዱብ ናብራ ፅድቂ ዘለዎ ሂወት ዝተኣረመ ሂወት ክነብር የኽእሎ እዩ እንዳበላ ኡ ነጊርና ሎ ቃል ኣምላኽ ማለት እዩ። ምዕራፍ 3 ለና ቅዳይ ጴጥሮስ ምዕራፍ ካላይ ጴጥሮስ ምዕራፍ 3 ኣለና ማለት እዩ። ኣምላኽ መስገን ካላይ ጢሞቴዎስ ሬታ ስለዚ ኣምላኽ መስገን ማርያም ዝወሰደቶ ምርጫ ኣብ እግሪ ጎይታ ኮፍ ኢላ ክትመሃር መሪፃ ክዘውራ ይመረፀት ኮፍ ንምባል ድሕር ግዜ ዘይብልካ ንምዛር ብጣዕሚ ቢዝኾንካ ኣለካ ማለት እዩ። ኮፍ ምባል ኣገዳሲ እዩ ኣሜን። ኮፍ ኢልካ ቃል ኣምላኽ ምምሃር እንታይ እዩ እቲ ዘገድስ ንሱ እዩ። እቲ ሓደ ነገር ተባሂል ዘሎ ንሱ እዩ። ንዑ ንድሕር ሚስ ጌርካ ኩሉ ነገር ኢኻ ሚስ ትገብር። ኣብ ሓንቲ ሓደ ሰብኻይ ፀሓፋ የንብብ ነይረሲ እንታይ ኢሉ ሓደ መምህር ሲ ንተምሃሩኡ ሓንቲ ሕቶ ሓቲትዎም እዩ። ሓንቲ ባረል ቀሪቡ ሓንቲ ፊስቶ ቀሪቡ ሲ ዓበይቲ ደናጉላ ኣምፅኢሉ ደናጉላ መሊእዋ ማለት እዩ። ሽዕነቶም ተምሃሩ እንታይ ኢሉ ሓይቶም
እዛ ፊስቶሲ መሊያ ዲያ ይሉ ሃይቶምሲ ሐደው ወኹ በጣም መሊያ ይሉ ሐር ሐራ ይሉ ዝተሰባበረ ጸጸርካ ከምዚ ነዝገዛ ሰርሑሉ ቀዳማይ ካኒ አምጽዩ ኹመሎ ጀሚሩ ማለት ዝተጣሐነ ጸጸር ሽዑኻን መሊኦ ፈስ ጀሚሩ ሕጂኸ መሊያ ዲያ ይሉ ሕጂኳ ኣይደኖ መሊስና ካልኣይ ግዜ ደክነጋጉ ኮይና ምናልባሽ ኢሎሞ ማለት ፀኒሑ ሽዑ ድኹም እንታይ ዝበሃል ድኹም ሑፃ ከኣኒ ኣምፅኢ ከኣኒ ደገና ገይርላ ብዙሕ ሃየት እያ ማለት እዩ ሕጂ ኸ መሊኣ ድያ ኢልዎም ናናይ መለአትን ኢሎሞ ፀኒሑ ከኣኒ ሓደ ሰለስተ ሻንኪሎ ዝኾኑ ማይካ ኣምፅ እዩ ንስኻ የትይዎ ስትል ንዑካ የትይዎ መሊስ ፊስቶ ማለት እዩ ሕጂ ኸ መሊኣ ድያ ኢልዎም እወ ኢሎሞ ናይዛ ኣብነት እዚኣሲ ትርጉማ እንታይ እዩ ኢሉ ሓቲትዎ ማለት ሲ ድሕሪ ዓቕመለካስ ብዙሕ ነገር ሲ ስኢልካ በቃ ክትብልሲ ትኽእል ኢኻ ብዙሕ ነገር ትወስድ ትኽእል ኢኻ ኢሎሞ ማለት እዩ ተጋጊኹም ኢልዎም ካስ ናይዛ ምስላ ናይዛ ኣብነት እዚኣ ትርጉማ ኢልዎም ንሱ እቲ ኣገዳሲ ዝበሃል ነገር ኣቐዲምካ ቦታ እንተዘይ ረኺብካሉ ዳሕራይ ቦታ ክትረኽበሉ ኣይትኽእልኒ ኢኻ ኢሉ እቲ ደናጉላ ኢልዎ ቅድም ማይ ምስተመልአ ወይ ድማ ሑፃ ምስተመልአ ከነእቶ ፈቲና እንተንኾን ቦታ ዝበሃል ኣይመሃለዎን ነይሩ ኢልዎ እቲ ቀንዲ ነገር ኣቐዲምካ ንዑ ቦታ ምሃብ ኣገዳሲ ናይ እግዚኣብሔር ቃል ብዙሕ ግዜ ማለት ከም ክርስትያናት ንታለሎ እንታይ እዩ ድሓን እዚኣ ምስ ሰራሕኹ እዚኣ ምስ ገበርኩ ገዛ ምስ ገበርኩ ምስ ተመርዓኹ ከምዚ ምስ ገበርኩ ሽዑ ክርክበሉ እናተባሃለ ኢኻ ትኸይድ ማለት እዩ ኣይትኽእልን ኢኻ ናይ እግዚኣብሔር ቃል ኣቐዲምካ ህይወትካ እንተዘይመሊእኻዮ ኣክቸዋሊ እቲ ትዓዮ ዘለካ ዕዮ ዘይ ቃል ኣምልኻዊ ዕዮ ኢኻ ትዓይ ማለት እዩ ማርታ ሪኢኹም ኣለኹ ንየሱስ ክርስቶስ መፅያሲ ጎይታ ኢላቶ ጎይታ እናበልካ ሲ ንሓደ ጎይታ እዩ ትብሎስ ከምዚ ግበር ክትብሎ ይትኽእልን ኢኻ ተገራጫዊ ፐርሶናሊቲ እዚ ከምኡ ክትኮን ከላይ ከም ትሪእዋ ማለት እዩ ንሳ ካብ ኣፍ ኣምላኽ ቃል ስለ ዘይተቐበለት ናታ ቃል ኣብ ኣፍ ጎይታ ክትንብር ጀሚራ ደግፈኒ በላ ክትብሎ ጀሚራ ማለት እዩ ከመይ ኢኻ ትኸውን ዘየለ ኢኻ ትገብር ዘየለ ደየለ እኳ እዩዚ የሱስ እንታይ ክዛረብ ከም ዘለዎ ጠፊኡ ዎስ ይኣይ ማርታ ቃል ኣቐቢላ ከምዚ ኢልካ ተዛረብ ክትብሎ ብጣዕሚ እዩ ዝገርም ማለት እዩ ናብ ከምኡ ኢኻ ተኸይድ ማለት እዩ ስለዚ ነቲ ዘገድስ ኣቐዲምካ ቦታ ክደልየሉ ኣለካ ነቲ ዘገድስ ግዜ ሂብካ መጀመርታ ንዑ ኢኻ ክትዓይ ዘለካ ንሕ ናይ እግዚኣብሔር ቃል ኣብ ውሽጥኻ መሊእኻ መፅሓፍ ቅዱስ ራእዩ ንእያሱ ራእይዎ ኣሎ ዘክርዎ ዶ ንእያሱ ንእያሱ እግዚኣብሔር ሰራዊታ ስልጠና ይበሎ ኣስያፍ ኣዳሉ የብሎን ሰረገላታት ግበር ከምዚ ግበር ዓልም ገለመለ ይኮነን ኢልዎ ነዚ ቓል መዓልትን ለይትን እንታይ ግበር ይድበሎ ኣስተንትኖ ኢልዎ መዓልትን ለይትን እንታይ ግበሮ ኣስተንትኖ እዚ ቓል ሕግዚ ካብ ኣፍካ እንታይ ትግበር ኢሉ ኣይተርሕቕ ኢልዎ ሽዑ መገድኻ ተቐንዕ ሞ ተኾነካ ኢልዎ ክሰልጠካ ኢሉ ኣምላኽ መስገን እግዚኣብሔር ነቲ ዘገድስ ነገር ንድሕር ሒዝካ እቲ ዘየገድስ ዝበሃል ነገር ኩሉ ማነጃብል እዩ ዝኹን እግዚኣብሔር በዕሉ እዩ ዝቋፀሮ ግን ንሕና ኣብቲ ካልእ ነገራት እንድሕር ኣብኡ ክንገዝእ እንድሕር ፈቲና ግና እቲ ቀንዲ ነገር እንድሕር ደይብልና ሂወትና ኩሉ ዝፈረሰ እዩ ዝኾን መፅሓፍ ቅዱስ ኣብ ዘዳግም ምዕራፍ 33 ጥቕ 3 ሓንቲ ቓል ኣላ ብዙሕ ግዜ ንእሽተ ኢና ወሲድና ታቓል ንሪያ እንታይ ኣትብል ታቓል መስለኩም ብናይ ሰበክቲ ብናትና ዘራርባ ኣብ ትሕቲ እግሪ ይቕመጡ ካብ ኣፍካ ሕጊ ይቕበሉ ኢና ንብላ ማለት እዩ ታቓል ግን ከምኡ ይኮነት ንትብል ከም በበልኩም የታቓልካ እንታይ ከም ዝርስከ ረኸብዋ ኩላትኩም ዘዳግም 33 ጥቕስ 3 እወ ንሱ ንህዝብታት የፍቅሮም ኢሉ ኩሎም ቅዱሳኑ ኣብ ኢትካ እዮም ምስ በለ ኣብ እግርኻ ይቕመጡ ኢሉ እዚአን ክነስ ተብለለ እንደልየሎ እወ ኢሉ እንታይ ኢልዎ ንሱ ንህዝብታት የፍቅሮም ከምዚ ክንብሎ ፀናሕና እግዚኣብሔር ብፍቕሪ ምንም ተውፃሉ ነገር የብልካ ፍቕሪ እግዚኣብሔር ንኩሉ ሰብ እዩ ዘፍቅር ኩሎም ቅዱሳን ኻኒ ኣብ ኢድ እዮም ኣምላኽ መስግን ኣብ ኢድ ጎይታ ኢና ዘለና ተደኸምና ተበርታዓና እንተተዓንቅፍና ተወደቕና ተተዓወትና ኩሉ ኣብ ኢድ ኣምላኽ ኢና ዘለና ኣምላኽ መስግን ኣሜን ኣሜን በይና ይኮና እግዚኣብሔር መስግን ኣብ ኢድ ኢና ዘለና ኣምላኽ መስግን ካብ ኢዱ ከዓ ብሓይሊ ብዘይፍቓድና ማንም ሓይሊ ክምንዚዑ ክወዘና ዝኽእል የለን ኢሉ ኣርጊፅልና ኣሎ ጎይታ ኣምላኽ መስግን ኣብ ኢዱ ኢና ዘለና ኣብ ኢዱ ውሕስነት ኣለና ኣብ ኢዱ ሓለዋ ኣለና ጉስነት ኣለና ምጋቢነት ኣለና ኣብ ኢዱ ኢና ዘለና ኣምላኽ መስግን ኮይኑ ግን ኣብ እግርኻ እንታይ ገብሩ ኢሉ ይቕመጡ ተቐምጦም ኣይበለን እስከ ይቕመጡ በሉ ናትና ተበጎሶ ይደድሊ ማለት እዩ ኣብ እግርካ እንታይ ገብሩ ይቕመጡ ሽዑ ኸ እንታይ ገብሩ እንታይ ገብሩ ይቕበሉ
سلاز أملاخ مسكن نت ملختني عديم كاي ويد ما تقبل كيا كوفيل كا ملختر ما تقبل كتبك على كأملاخ مسكن نزي عن توي ملختني تقبل كا ملخت زي تقبل كا واجاي ونزبلكم على تزي أبير مسكن سلازي كوم يزبلنا ماتي عاد أقول قوي تام مقمت ناتنا تبغسوا ناتنا إنيشيتيف يدلي نحنا عينا تبغسنا عاد أقول خنكم كنمرز لنا ناتنا تبغسوا يدلينا ناتنا قدام النتاتنا عرينا قدامي عاد أقول قوي تام مقمت نقول لنا آمين آمين حجراي كمتي زي عبنت جناح نزار بس إحنا it's very hard كل ما علتي بقى على أملاك كيف قارض خان ببلكم مزجوموركم حجراي كلاتكم زانت خان أقولكم أنا مالتي ناتي قوم زانت أصل الزخان تجمر مش تخيت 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 زي فترة مسنا وحكة طر يلقى نب يوهانس أستنتنا حنتي حنتي بس حقول سكام تقولي خلني أقول impossible حنتي أستنت ما علتي سبحان الله ما أكبر ما عسى نبدأ لهم قداميت مجمرتها مالتي كوم اندحر جيرنا بعلو يشعوه ابي هوتنا حيل اندار خبنا نغيد لك خمت النت دونا قولا عنتو تزارونا ابنت اقدمك تزيت اتوينر كاد حريب بوتا زير كبو نا اكزي ابير قال دهر اقدمك بوتا دي حبكا يهوتك دهارا ينعوز خون قزي عقمي كونتات اي فكر الغاني اي تركبني خان شرش بسيح مستمولسكو حق صلاه النعاجر مش مصحو صلاه ثلاث النعاجر مش مصحو يو ويل نوت دو ات اي تغبراني خا كوميدي كنا اسكهم يذولوا او حجري ها صب جميرنا لنا مالتي حج فز بعسنا دقيقه نجمر مالتي ها 15 مينيت كونتريا 10 دقيقه كونتريا فرق ساعه كونتريا ككم عامهم كن بتزوا حدا جميركم بحر اند حرجركم مكن املاح مسكن عوتات كتكوني اخو مالك لذي نمرص ابو غرويتا هنقمت مالك ناي مارتا نغير غويتا خزارب كل انت ايد بلا ماتي مريم ابتحتي اخو فينا اي تزاربت ولا حنتي بلدت مارتا كن بوزح مغلغال تصعر سلاز نمرت دو ويلا تسيا غويتا يلاتو حبتي كي تحجزني انا بيني كغلغلسي جدي دو يبلكاني سلاز حبتي كدغفني نغراخت بلا جميران يسوس مالك مارتا بزح نغير كم تدالو غود نغير درارا دالي الله ببعينتون كون غير تزدالو تصبح مالتي سلطة دالي الله سلطة غويتا خمي كون سلطة فوت كون غير الله مالتي شعوها ايس كريم غير هاوس حات هون بوزح نغير مالتي اتخطبل اتخطبل امونغو هات تليفون الله كمزلو خمتلو بعاد نغرات الله مالتي فراستريتد كوينا فاينالي فچنيغا اي مثلا ان يسوع كرستوس ببعينتو خساعت لكم قرب لين زملا نالباش بزح نايتوم سواتكم غيرو خون خيلي مريم كخمت عنت يزبلنا كمت عنت استغفرني خاني اي مثلا نزغلو سرح طنطيناتو سيلا بغرو غيتا خفتبل قال املاخ تفلد قال املاخ تقبل سب سلاز خونت جيزي ابغو بو تتقم اقديما زدل سرح كله سريح علابكشني نيمار تا شغل غنا كينو مغلغال زبزح مغلغال يوت شغل كوين بنا ببزحي بصعري سوس دسبيا اسو يت شغل كتغلغل عليك ناملاخ زي غلغل خان من كتغلغل قدام نطاعات كما تغلغل نيركا مالك نا املاك تغلغل عليك غنا خه مجمرتا قالو تملي خا خان غويتا تغلغلو مالك يا املاخ مسك اب اغر خوف نم بال غزي زي بلكا نعون مغرغال طراي غزي خلوكا بتعمي نخبت نامتاي تخيد ناب چنقت تخيد نامتاي تخيد ناب چنقت يسوس كا چنقت بالاي فوتني فوتني هنچنا ايدليناني كومي نمش بريساي تچنا بز حسبح نوريس اچنو صباح صقم يلن أبيدي هذا اللعين، آمين آمين. سمع نرسا جنكت هاي أخلا. أبلو ما هونكم بزعز ما هيتشنو. نايلو مطرايق بوريد بلا كاسو. كلام لكم يزبلنا. كنا حسب علينا كنتشنا قرن كم زبلنا إذا قرن عملاكم مسجد. سلز حسبنا أنا قرن حلالو عبد حدو قرينا أنا نمتصو. نحنا عند حرمتنا هاي نمتصو مالتي. نقرأ ما قدي. أبي قرقو هاي تخوف نمبل قال كون مقبل جزية زي بلكا. أبو غرقه في لطرة بمثل لايك الوقت يكاد حاسب من حال هارماني تشويد كلا كرستنا هما يكونه كم يكونه أعتقد إن خلها مسي زمل أكان عزيز أبير منفس مسي أوش تها قال يزفتش هاي دبلة كا دام الجزار أي مسي دبلة كمالك زي تشل ما قال لي بقوله هم يدبل من هذا نسو قال أملاخ نسو عز كيفوا أملاخ مسجد سلاز أبا هك قال يخرج بزلي أبا هم مسيو نتي ما تحف كرستنا قال أملاخ قبل بها خد صحفه من خجبره كخخلا كيزلي قدامي عيون اي منفس قدس ممصا نسي مالتي خمت صحابنا كيدان اندحر كوين مالتي
بسعق رزقهم يزولنا حدش أبوي كلام كذي حدش يعني كزارب كله إنهم مسبيت إسرائيل حدش كلام زعاتهم المعتاد يمتع الله مسبله حق جاي أوش تام تحجبره كنبره من فزه إلما كحضره اللومي نحق إلما خجبره ميلو كخلومي لو أملاخ مسك كم زوزوني كجبره ميلو من فز كدوس قال أملاخ هذا آخر كبير جدا لي بزي قال أملاخ بزولو تراي بقى سماك دي بين دحيلك نو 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 كم خرسنا يكون كم خرسنا يكون هذي ديال النجارة خذ زارب كجمر وش تحقق على أملاس لذي بلكه ديال النجارة كم تناي مارت عينت نجارة كت زارب تجمر مارت أملاس خمس كن شعب هريات كهم جلايز خون مارت ريقوم ياكم مارتا يسوع كرسو زأكل غويتا إن بنت دن استزارب وتزاربا تكاجمنا إلنا يلنا مارت أملاس خمس كن ناي بيتروس يو ذكره بيتروس بدعمي بقى أكتيف كلش من كسر عزر كابسوي حتى تحديدو ملس أنا فلتي قاله خلو هذا معناته يسوع سايلو يسوع كرسوس بزعمة كموت كم زقبو من تحت أهنيات كموت كم زقبو دقاقي مستزارو من يقرو كويس قناعي تردو من ديانيرا كلش عزارو من كل حد شات مصر كني قديا كويس زاري باسي هذا معناته أنا عمو قيتا إيه واتس أكاي تزارو بس إيركا يباله خا خلو جميرون يسوع ما فلتني يا بنا كلامنا كو زارو كويس موسى نبيات مزمورات زارو بو خلهم كريستوس ها أبي ده حتان كم زوهاب كم زموت وسيم دفتو وسيم زارو مالتي سكن قال أملاخ زغون جزء زين ورا سبي نخا قلقل وسينيو تسويعيو هواري هون ما تسيله قن قال أملاخ هيك أنا زمني تزيد تقصي قن قال أملاخ هاي فلتني كم من دحرقون كا هم نبي يدرس يويا ولا نتي مالكوس زنوز قرطة يدرس يقلا زي كون نجاري هذا قبر. بتزيد اللي جن حدا نجاري بلان نجاري زابير قال. آمين آمين. زاد اللي نتايو حدا نجار. إيو عملها مزجان. سلذي يسوع كريستوس مارتا من اللي سلام على جو. مارتا مارتا ببزوع نجار تجويهن تجنقن اللهي. مارتا مارتا أقول قلت كبيد كله ديلوي. بدعمي أقول قلت بس حكي كونا نيلوا. زيش أن غازل لنسا بقى مشالو ناي نجارات نجاري مالتي. بري يسوع كرسوس أقل قولي للنايو كان عارف كم زلنا عرفي للنايو كل نجيرنا لما تاكن قبل كم زلنا نجيرنا يا ملاخ مزجر قناه كم ناب كم زلنا مرتا هي وقت كن بس حقنا يدل للناني نعم عبرس أنحى أبتي أبتغشينس أنحى بيزينس مالتي أبتغشينس أنحى بيزي مهان تملي صاحب خينا انا ينسحب خيا كتبكي غيروا هم وين ردان معي مالتي تزربو نساز حسبته مريم تسسك اتحجز ندي قال ملك لا يصب ياسا نو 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 يلو تزد لي حدا نغير طاي مريم كاب ازي وسد غدن تا غيرا لايلو حاريا الله الى املاح مسجد مريم كاب ازي وسد غده حاريا الله اتني صعرلو تنغويلو تبزح كحغسنا الى نحسولو ناي نجارات نجارات كله نتاي مثلكم حواتي كل حدا معه الخبها خسدي يساميزي كوسدي صير كاز عير كاجل كل جيكا قف دبل كيا نقرم على تحجسني حدا معه تنجري فيكا باو كل زو سدي سلذي نتزو سد نجار مس عركا زي ترى فقاس نتزو سد نجار دامو لعلي ديس على المنتاي سيط حساب مالتي نتين عقد داس نجر نتخاب هذه وسط نجر نتنزل على مساحة نبر نجر نعوي خز يادا تخد جور زل لك كسعر اللو جيز خطبه فالي خطبه زل لك أملاخ مسك دحر نزل نجر أو علم أزها واقاتب نعو بو سوست كاسب نحر كونك نت سمعوي نجر نتنا يلا على نجر فالي لا سيحة خون نعو واقازي بالك نعو أتوكر زي بالك حات خون هذه باي ديفولت خومي تا أبنات نايت في سوز كروهم أوكي مزح جيز نخيل يد مثلنا سكن ميلان زيان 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 مسجوبركو شعو منفساو خونه هم زقدم يعني عدران يبو ثلاث نعينات ماله تعمل له حاسب دحان مقراب قل داقس يلنا نركبه له دحان عمنا عملها من لاي أمو داتا أفتح ترفع عدميها ماله تقامت مسكربك هم يكونن نيجي عبير عملها قبل سنة كاي حد دولي عملها من مسجد آمين آمين مس عارك مس حد سقوعي يكونن عملها قبل سنة كاي تدليه تحقوسه أنت عاوز بمجدد سنة كايد من إخزي أبيرك على مالتي
حرايب اللي بخاطر حقوس كان متمات عند هاكيد جن إذا عند حسب كذا جبره إذا عباز خلص هذا معناته أملاه أب سب سب تحجبر كاي أفرج تحجبر كاي قا أمة كاي أبي وات كله هتجبر زب لو خلص سب سب كتب لي خمالتي كم سنة زخنا حابني الشها أنت أخذ سب سب سبحان قولك سب بقى سب سب وانا كده حجنا سب سب كحنا برا لك خمالتي آمين آمين سنة زي أمير مسكن دحنا يركب لي أنا جر ناي procrastination عين زبلومات ناي من متحل لاف دحنا زيادة حم دحراي زيادة حم نقال أملاك دحر دحراي دابنا نحلف الله هنا وهنا دحراي بوتها أيكن رخ ولنينا جيزة أيرك ولن أخا أولو يلن شو شو أنت هاتخون مسلكم زمان أنا فاس وصدقها قال زي بالك خاب قالوا قال كتقبل بقى خمسة أبكم يا هتغير مالتي أنتوي أبجزها مريم كون أبشرش أمر تكون قليلة نيرمش أبجزها مريم دحرجكم أبز مسيح مريم كتكون دحر فتين كا تجا جي خد الله آمين آمين أبزي ده أنا قبل ما تينا نملخ نجلاجل سلزج خن قبل زقبا أنا نجر نقبل ما تقول نقبل ما سلزج صعرو سبات هلو صرح سبات هلو سرح سبات هلو اللي في حالي فيك أكو نعباد دي بدو كنا أقل قلنا عشر كنت لك أكو نو أنا نيمار تهيوت ديت سام عنا عينت نيمار تهيوت هيكون نص مريم أبيت كأخذهم أبغزها أخذهم آمين آمين أقدم كأخ مالك أملا خمس جنش عقوي ثاقل كقول قال كذا لو خلوا قرا كتقول قلوا على كمالك أملا خمس جنش لذا خابا هذه وسط صب قده حرة سلامون نام نكسنا مس مسه زلمة نلمانو سكروا يخمش هكيمش تاني لمينو زعمير قبل عند حزبو إسرائيل نقص كم زجوره أبكن دا أبوه نقص داود دم يخونه قص أمنا داود ونبريز أمة زلمة مالتي مس مسه قن حسب جميله ده حنافت مسوي خيدو زي أبي هذا زقبا مسوا هذا مسوا إيه زي أبي هذا يترى أيوة بلنا على عمله ماله إنتي لو إنتي كم ذهب كان إنتي قبر لو لمني لو معلتي كان التخفيت لو علي سلزة إنتي كم تلمنو إنتي كم ذهبكم لمنو تذهب هل إنتي ملمنا إيه قداميت إنتي زرزر رح بعلهم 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 كده وما له قصدي تو قصدي سلزة قصدي أربعة قصدي حموش قصدي بوزحي زرزر مالك نسقنا حتى نقر لمين داي لمين نباري ها ها استوعاني لبي هبو افتا زينا مو الكيد خان تايب طباب المستوعال هبني اغزابير استزار وزر باين عجي دنيق نزلو مالك اغزابير تايلو نس هايلو كبرت هايل من كان يلو مزغب هايل من كان يلو حبتي لمن كان يلو نفس صلات هايل من كان يلو بتعمل نقر نوح عدمه لمن كان يلو جن إذا نجر إذا سلزل من كانوا. لوك على أملك نجرنا خلو تدابا مستوعلا كاب آفي إندوس عبدنا. كاب يزركب كاب قال أملك. قال كا حلفا ممهراني مستوعل هبني لو داويت. قال كا حلفا شما قلتهات ألب مني لو أنا إخزابير كان. قال أملك مستوعل تبقى مستوعل أبنا يفلسفنا مسحة يهون كان تروحوا. قال أملك يخاطروا. فكرت نعلم تبى نيروس غنى تبى بالله. جن بنا إخزابير تبى عشينتي تبى هيلوسو. آمين آمين. كبزح مسحات يكون كان لبام تخون. قال أملاخ تعزل لك. قال أملاخ أنب. قال مسحات الدحرية أنب. سأقوم زبهلي بلي مسكال مسحات. فوتي مسحات أنا شجرة بلي. قل مسحات كبس. priority. قدام الناس نوبا مالك أملاخ مسكن. رأيوا طبعاً بالمستوى عالي لمن يسبز. إخزي عبير. زلم منه هيبو. زي لم منه خاهيبو. كريم زملكا. تايت لمن كم قدام الناس سرعة فلت على كمالك. أنت لا يزيل من كم أنت خصها لك. إخزي عبير surprise قبل كيد دلي. زلمن كاي ترايت هيبكاس ثانك يو سايل مينا كارير غلمه لي خاطرو انا راس دي لمن كو هو يقني لي نغزابير بتمسغنو طفاكا مالتي حبتي هيبو كبرتي هيبو تزيلمونو مالتي ها ابزرو يزلو كل منغستات نعو مزغزوني رو ككاب عدوم نعو خري عاوزل طبب من انت خري سمعني لهم ورقي برور كمزي اباغل افراس كل يمصينهم لزم مصمام كبر امني أي ورسالة من ورك النبورون كم حمد جروب لك مسعود. أنت عايز لازح زي؟ سكت زاد اللي بقول. حدا نجاري بقول. نت حدا نجار؟ سلازح زي. نروح حزد اللي الله هو الحجي. ناتكون جبرو. آمين آمين. برايو زي سبزي نقصي. بزنس على له سرح على له هجر من محرار على له. صوت عيد ما يكون بيتم أرسل سرح على له.
ካፍተን ኣብ ዓለም ኣዝየን ውርያትን ውህባትን ውቁባትን ዝኾና ህንፃታት ክሃንፅ ዝተመደበ ሰብ እዩ ማለት እዩ። ብዙሕ ነገር ኣሎ ማለት እዩ። ዓብዪ ፕላን ተዳልዩ ኣሎ ዳዊት እንተላይ እቲ ማስተር ፕላን ሰሪሑ ዘዳለወ ንዕ ዘድሊ ነገር ኩሉ ቀሪቡ ዝሃቦ ሰብ እዩ። ግን ከመይ ገይሩ ነዚ ነገር እዚ ከምዝገብሮ ግን ጥበብ ከም ዘይብሉ ፈሊጡ። ስለዚ ንእግዚኣብሔር ሓንቲ ነገር ዝልምነካ ኢልዎ ይኽእል እኮ ነይሩ እዩ። ከም ናይ ምንሽሙ ፀሎት ክፅሊ ማለት እዩ። ከም ናይ ያዕበፅ ከምዝተገብረለ ብዙሕ ነገር ክልምን ማለት እዩ። ስሙን ክፉእ ኣይኮነን እኮ። ግን ሰብ እዚ ነቲ ቀንዲ ነገር ሒዙ ነቲ ቀንዲ ነገር ስለ ዝለመነ እግዚኣብሔር ድማ ጥበብ ሂብዎ ምስ በዓል ሂብዎ። ቅድሚኡ ከምኡ ዓይነት ጥበብ ዘይነበሮም ነገስታት ድሕሪ እውን ከምኡ ዓይነት ጥበብ ዘይህልዎም ዓይነት ጥበብ ንሰሎሞን ከም ዝሃቦ ርእና ኣለና። ናይ ጥበብ መፅሓፍቲ ፅሒፍልና ኣሎ ማለት እዩ። ኣምላኽ ሰ መፅሓፍ መክብብ ፅሒፍልና ኣሎ። መፅሓፍ ምሳሌ ፅሒፍልና ኣሎ። ማህለ ማህሌ እውን ፅሒፍልና ኣሎ ማለት እዩ። ሰብ እዚ ኣሜን ኣሜን። እዚ ዘድሊ ሓደ ነገር እዩ። ካባና ዘይውሰድ ግደ ንሕረ። ኣሜን ኣሜን። ካባና ዘይውሰድ ግደ እንታይ ንግበር ንሕረ። በዚ ዓመት እዚ እግዚኣብሔር ድለይኒ ኢልና ኣሎ። ሙሽ ሓደ ካብቲ ንእግዚኣብሔር እንደልየሉ ንጎይታ ናብኡ ንጠብቀሉ ብቓሉ መሰረት ክኸውን ኣሎ። ሽዑ ብፀሎት ብዙሕ ግዜ ምድራይ ብፀሎት ጥራሕ ይመስለና። ኣምላኽ እንታይ ከም ዝደሊ ሓሳቡ ከፍልጠካ ቃሉ ክዛረበካ ቃል ኣምላኽ ብምሓዝ እንድሕር ቃል ኣምላኽ መልካ ናብ ፀሎት እዩ ዝወሰድ ቃል ኣምላኽ ምክንያቱ ቃል ኣምላኽ እንታይ ደርእካ መስለኩ ባዶነትካ ይርእካ ናይ እግዚኣብሔር ዕቤት የርእካ ናይ እግዚኣብሔር ሓይሊ የርእካ ናይ እግዚኣብሔር ክእለት የርእካ ናይ ነገራት ኣብዚ ዓለም ዘሎ ነገራት ድማ ናቶም ነገር ናቶም ጊንጥነትካ የርእካ ሞ ስለዚ ኦኦ ኢልካ ናብ ምን ትመፅእ ናብቲ ንኩሉ ዓለም ክገዝእ ዝኽእል ኣምላኽ ጎይታ መላኽ ናይ ኩሉ ዝኾነ ናብኡ ትመፅእ ማለት እዩ። ቃል ኣምላኽ ናብ ፀሎት ዘምፃእካ ቃል ኣምላኽ ጥራይ ምንባብ የድርቀካ የገለ ዝብላ ተሓሳስባ ሓሶት እዩ። ብኸመይ ዓይነት መንፈስ ኮንካ ተንብቦ ኢካ ትፈልጥ ኣለካ። ኣሜን ኣሜን። ከተንብባ ኣለካ ቃል ኣምላኽ ክተፅናዕ ኣለካ ኣብ ውሽጣካ ትሕድሮ ኣለካ ኣምላኽ መስገን ዕቆሮ ተባሂሉ ኣምላኽ መስገን ኣነዓኻ ምንቲ ከይብድለካ ንቓልካ ኣብ ውሽጣይ ዓቐርኮ ናይ እግዚኣብሔር ቃል ምዕቓር ብዙሕ ቤነፊት ኣለዎ፣ ብዙሕ ጥቕሚ ኣለዎ። መንእሰይ ንድሕር ኮንካ ኣብ ልዕሊ ሓጢኣት የመላለሰካ ኣቱማ ጉማዝ ቃል ናይ እግዚኣብሔር ኣባኹም ሓሪሩ ስለ ዘሎስ ነቲ እኩይ ስዒርኩምዎ ኢኹም ተባሂሉ ኣምላኽ መስገን ቃል ኣምላኽ ንድሕር ኣለካ ከምቲ ናይ ጎይታ ዓንቱ ዝረኣናዮ ንሰይጣን ነቲ ዝመፅእ ፈተናታት ናይ ዲያብሎስ ናይ ዓለም ንዑ እንታይ ትገብር ክትስዕር መልሲ ይኾነካ ኣምላኽ መስገን መንፈሳዊ ሰይፊ እዩ ናይ እግዚኣብሔር ቃል ይኾነካ። ክትስዕር ይገብረካ፣ ክትወርስ ይገብረካ፣ ደገስታት ክጉዝእካ ይገብረልካ ናይ እያሱ ማለት እዩ ኣምላኽ መስገን። ስለዚ ነቲ ዘድሊ ሓደ ነገር ክንሕዝ ሎ መዓልቲ መልእኽተይ የመሓላልፍ ኣለኹ ኣምላኽ መስገን። ስለዚ ነቲ ካባና ዘይውሰድ ግደ ንዕኡ ንሕረ ኣምላኽ መስገን። ኣሜን ኣሜን። እስካም ዝበሎ ኣነ በሉ ሎሚ ናይ እግዚኣብሔር ቃል መፂለይ ኣሎ ሓደ ነገር ድማ ተረዲኦ ኣለኹ። እቲ ዘድሊ ሓደ ነገር ጥራይ ምዃኑ ስለዚ ይውስን ኣለኹ ብሎ ኣምላኽ መስገን። ኣብ መንፈስ ጸሎት እስካሁን ከወይና ሃሌሉያ ጸልዩ እግዚኣብሔር መስገን። በዚ ነገር ወስኑ ወስኑ በታ ንእሽተይ ነገር ጀምሮ ኣምላኽ መስገን። ነቲ ዘድሊ ነቲ ቐንዲ ነገር ሓዙ ኣሕዋተይ፣ ነቲ ቐንዲ ነገር ንዕኡ ግዜ ናሃብ፣ ንዕኡ ሰዓት ንመድበሉ፣ ንዕኡ ኣምላኽ መስገን ንፍለየሉ እግዚኣብሔር መስገን። ንዕኡ ድሕር ደይመደብናሉ ካብኡ ኩሉ ህይወትና መደብ ዘይብሉ ይኸውን ማለት እዩ። ሎሚ ግና እግዚኣብሔር ይዛረበና ኣልኋት እቲ ዘድሊ ሓደ ነገር እዩ።